نازنین آمد عزیزان، صفا اندر زمین آمد عزیزان، نوای بلبلان شاخساران به صد صوت و طنین آمد عزیزان. سلامی غنچه های نوشکفته، سلام امروز نوروزی است گفته، سلامی سبزه های سبز صحرا، سلامی مهرباری رازی دل. بهار نازنین آمد عزیزان، صفا اندر زمین آمد عزیزان، نوای بلبلان شاخساران به صد صوت و طنین آمد عزیزان. ای دوست مبارک باد، نوروز جهانی شد، گلدستری تارک باد، نوروز جهانی شد، در گلورق ایدی در کوزه آب عشق، یاسین و تبارک باد، نوروز جهانی شد. به خاطر خودشناسی و هویت ملی مستی خمار می رود، دیدن یار می رود، شهی نو می رود، نو شهی نو می رود، شکی دل هیچ نعمت بهتر از فرزند نیست، جز فجان فرزند را پیوند نیست. حاصل از فرزند گردد کار مرد، زنده از فرزند ماند نام مرد. شهی مستی نازنینه، بهترین اقدام سازنده و بنیانکننده در حاشیه دستور و سفارش‌های رهبری جهانی سیاسی کشور پیشوای معظم ملت محترم امام علی رحمان عملی گشته ایستاده است. می‌گذارد که این نوخانه‌داران در شهرهای زندگی به خاطر آینده صالح و سهمی با سزا گذاشتن. شهی مستی نازنینه، سبزه برآمده زمینه. از شخصان متصدی خواهش می‌کنیم که داماد و عروس را در جایهای خود برده که مردم تاجیک نوروز را در دوام هزارساله‌ها همچون یکی از آیین‌های بهترین ملی از نسل به نسل میراث گذاشته تا زمان ما رسانیدند. این جشن بزرگ به شرافت آزادی و استقلالی وطن محبوبمان نه تنها به مقام رسمی صاحب گردید، بلکه با تلاش‌های حکومت جمهوری تاجیکستان به حیث جشن احیای طبیعت و زیبایی مقام بین‌المللی کسب کرد
ва имрӯз дар саросари олам таҷлил карда мешавад. 6000 сола дорад ки ба фарҳанги қавму миллатҳои дигар ворид гардидааст. бо назардошти он ки дар дигар давлатҳо наврӯз мақоми ҷаҳонӣ мегирад, албатта талошҳои ҷаноби олӣ билохира самараҳои хуб ба бор оварданд ва соли 2009 ЮНЕСКО ин иди аҷдодиро ба фарҳанги меросии ғайримоддии фарҳанги одамият ворид намуд. 18 феврали соли 2010 бо қадномаи ассамблеяи 64-уми генералии Созмони Милали Муттаҳид қарор дода шуд ки минбаъд санаи 21 март дар саросари олам ҳамчун рӯзи байналмилалии Наврӯз таҷлил карда шавад. мушарраф шудани иди аҷдодӣ ба чунин мартабаи баланд боиси ифтихори ҳар як тоҷику тоҷикистонист. зеро дар олам каманд идҳое ки ба мисли Наврӯз аз ҷониби дигар қавму миллатҳо ҳамчун дастоварди нодири фарҳангӣ бо хушнудӣ пазируфта шуда бошанд. дар тӯли ҳазорсолаҳои мавҷудияти худ ин дастоварди миллати мо борҳо дучори таъқиби аҷнабиён қарор гирифта пайкари сабзи баҳорияш маҳбуси хуншор шудааст. аммо ягон бадхоҳ ба мақсад нарасид ва он ҳама мушкилиҳоро паси сар намуда то ба имрӯз мавҷудияти худро идома дода гузашта аз ин ба иди ҷаҳонӣ табдил ёфт. дор бигиред ва ба шумо истироҳати хубу ба фароғатро орзумандем. این رابطه با استفاده از فرصت مساعی همه شما را از نام حکومت جمهوری تاجیکستان با فرارسی جشن باستانی و همیشه جوان نوروز عالم افروز صمیمانه تبریک گفته و شما در صحت سعادت روزگار الهام و نیروی تازه کاری و در فعالیت جمعیتی و شخصیت آن کامیابی های نو آرزو می نماید. باستانی شهر کلوب از نام مقامات اجرایی حاکمیت دولتی ولایت خرطوم صمیمانه شادباش گفته به هر یکی شما حاضرین گرامی و در سیمای شما و تمام مردمی سربلند شهر سلامتی، خانه آباد، بخت و اقبال در خانه‌تان فیض و نصرت بهاری و بهترین خوشی‌های زندگی را آرزو می‌نمایم. ایرانی عزیز در صحتی خانوادگی و سعادت همیشگی زندگی را تمنا دارم. ناگفته نماند که در پرتو سیاست اجتماعی کشور دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان جهت دستگیری از کشف نیازمند جامعه نقشی کلیدی دارد. در این زمینه امروز در کلاب شهر باستان با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر کلاب و خصوص رئیس شهر کلاب محترم نظرزاده بختیار خدایار توی عروسی و دامادی 35 جفت ناخوانندگان برگزار گردیده ایستاده است. من همچون نماینده وکالتداری وزارت عدلیه جمهوری تاجیکستان در شهر کلاب اینک موظف هستم که نکاح تنتنه‌ای همین 35 جفتی ناخوانندگان را گشاده گفته اعلان نمایند. این جان جهانیت جانانه مبارک باد. این روز ما مردم
Circle.